بسم الله الرحمن الرحيم ابن خدای پر دلوان کار. ألف لام ميم. ألف لام ميم. الدسبيك سورة بقرة قوتن السرفان حرفت كركري بوريا. غلبت الروم فرس شيانا روميا في أدنى الأرض وهم من بعد غلبهم سيغلبون. السر عرد شامي ينزيك بولات فارسها پاشی پشتی دمک دی رومی دشین فرسه. في بضع سنين لله الأمر من قبل ومن بعد ويومئذ يفرح المؤمنون. دمك اجسي صالا كمتر نبت وجده صالا پتر نبت وبري رومي ابسر كفن وپشتی ابسرت كفن جي مسألة هميت دست خود دايا والروجا الرومي ادشين فرسي كيف خدان باورا دي بسر كفتنا روميا السر فرسيت. بنصر الله ينصر من يشاء وهو العزيز الرحيم. وهاتشي خود بفيت دوي بسر اخت ويوي بفيت دي شرمزار كت و خدای زالو دلوان کار و چه بو یا خود گوتی و پشتی 7 سال رومی شیان فرسه و کیف مسلمانا ابوی چنده هاد چونکه رومی خودان کتاب بون هر چنده وان او گهارد بوجی. وعد الله لا يخلف الله وعده ولكن أكثر الناس لا يعلمون. خود سوزکا بنجه دای خودان باورا که رومیت فلا ابسر فارست بود پارس بخت بله پتریا کافرت مکه نزانن و او سوزا خود دای حقیه. يعلمون ظاهرا من الحياة الدنيا وهم عن الآخرة هم غافلون. وهم ابتنه او تشت دنیای یبسر و جوانی اوی اتزانن و اوش مسالت آخرت و تشت مفای تیدا بگهین توان اد بی آگهن او هزرا خود تیدا ناکن. أولم يتفكروا في أنفسهم ما خلق الله السماوات والأرض وما بينهما إلا بالحق وأجل مسمى وإن كثيرا من الناس بلقاء ربهم لكافرون. اره اوما اویتها یتدراوی به پیغمبرت خوده و دیدار اویت کن هزرا خود آفراندن خدا ناکن که خود اوش چنه چه کرینه خود عصمان و عرد و تشتت ناف برا هر دواده هی با هند آفراندینه دا که دادی و خلات و جلات دا بین بکار اینان و دا او ببن نشان السر توحید و شیانا خوده و وی دمک دست نشان کری بودانایا که رجا قیامته او دل بدیماهی ان و هندی پتریا مروفانه بدیدار خدای خود کافرن اجبر نزانین وان که زفرین وان پشتی مرنه بونک خوده و به آگهی وان اج آخرته. أولم يسيروا في الأرض فينظروا كيف كان عاقبة الذين من قبلهم كانوا أشد منهم قوة وأثاروا الأرض وعمروها أكثر مما عمروها وجاءتهم رسلهم بالبينات فما كان الله ليظلمهم ولكن كانوا أنفسهم يظلمون. اره اوید دراوی بخوده دکن اج آخرت اد به آگه
مال عردی نگریاین و هزرا خو نکریه و ندیتیه کان جزای وان ملت درو به پیغمبرت خو کری وکی عادی و ثمودی چبو و براستی لشت وان پهستر بون و او پتر ادشیان خوشی بجینه ببن چونکی وان عرد کیلا بو شین کربو وان قصر و سرا آوا کربون و لیا کنجی ببون وان دنیای خو پتر شیا خلک مکه آوا کربو و جاوی آوا کرن وان و درجی جی وان چمفا نگهاند وان و پیغمبرت وان پیجت و نشانت آشکرا بوان هاتبون بله وان او دروین در خستن اینا خود او تیبرن و خود پوی چند زورداری لوان نکربو بلکی وان بشرکی و گناه زورداری الخو کربو. ثم كان عاقبة الذين أساءوا السوء أن كذبوا بآيات الله وكانوا بها يستهزئون. پاشی دیماهی اوید خرابی کری اج سرداچوی و کافرا خرابترین و پیسترین دیماهی بو چونکی وان باوری بخود نه اینا و یاری بخوب آیت توی کرن یتوی بو پیغمبرت خو اینا خاره. الله يبدأ الخلق ثم يعيده ثم إليه ترجعون. خود ابتنه چه کری آفراندینه و او ابتنه یتشت جارکا دیوان چپکته و پاشی خلک همی بونکوی ده زفرنه و جاو ده جزای باشی و خرابیه الدیف کریارت واندته. ويوم تقوم الساعة يبلس المجرمون. و روژا قیامت رادبت تاوان بار اش رزگار بوناش عذاب بهیوید بن و او حیبتیت مینن وان چه هجت نابن. ولم يكن لهم من شركائهم شفعاء وكانوا بشركائهم كافرين. و روژه بود پارسا چومه درچینا بن جوان خداوندت وانش بلی خود پارستن بود کر بلکی او خو اج ایکودو برید کن و مهدر یا خود بتنه و او اجوی پیوتر اج کسی دی نایت خواستن. ويوم تقوم الساعة يومئذ يتفرقون. و روژا قیامت رادبت اویت باوری په هی و یت کافر جک جداد بن. فأما الذين آمنوا وعملوا الصالحات فهم في روضة يحبرون. لجا اویت باوری بخوده و پیغمبری وی هی و کریارت چاک کرین او بحشت دانه قدر وان اد ایتا گرتن و او کیف خوشد بن و خوشی پید بن. وأما الذين كفروا وكذبوا بآياتنا ولقاء الآخرة فأولئك في العذاب محضرون. و هندی اوان ید کفر بخوده کری و درو اپوه کری یا پیغمبر پیهاتین و باوری پرابونا پشتی مرن نئینای او هردت عذاب دابن اجبرتشت وانت الدنیای دا درو پیکری. فسبحان الله حين تمسون وحين تصبحون. لجاهین ای گلی خودان باورا تسبیح خوده بکن وی اج شریک و جن و زارو یا پاک و پیروز بکن و هین پا ازمان خو سالوختت کمال بوی بیجن و با اندامت لش خوشی وی چنده بنجه بکن دم الهوا ادبت ایوار و دم الهوا ادبت سپیده و بشوه و نیورو. وله الحمد في السماوات والأرض وعشيا وحين تظهرون. وحمد سوباسي العسماني وعردي الشغي والرجي بوية. يخرج الحي من الميت ويخرج الميت من الحي ويحيي الأرض بعد موتها وكذلك تخرجون. خده تشت زندی اج یمری ات اینت در وکی مرووی اج چپکه و طیریش هیکه چیت کت و تشت مریش ی زندیت اینت در وکی چپکش مرووی و هیکش طیری در تخت و او عردیشینت کت پشتی او هشک بوی
ووكي في زندي كرنه هنجي جلي مروفا بحسب جزادانش قورت خو درد كفن. ومن آياته أن خلقكم من تراب ثم إذا أنتم بشر تنتشرون. وجنشانت مزني وشيانا خدي كوي باب هوا آدمش آخي آفراند باشهم بون مروف هن زيده بون والعردي بلاف بون. ومن آياته أن خلق لكم من أنفسكم أزواجا لتسكنوا إليها وجعل بينكم مودة ورحمة إن في ذلك لآيات لقوم يتفكرون. وجنشانت مزني وشيانا ويا كوي هرش نفشه هوا بخو جالي ظلاما جنبو هوا آفراندن دا دلت هوا النكوان رحت و آكنجي ببن وي فيانو دلوفاني كرت نافبرا جنه و ظلام ويدا هنديت آفراندنا وي چنده دايا نشان السرشيان و توحيد خوده بوي ملتي هنا يهزر خو بكت و دتشتي بگهت. ومن آياته خلق السماوات والأرض واختلاف ألسنتكم وألوانكم إن في ذلك لآيات للعالمين. وافراندنا عسمانا و بلند کرنا وان بستين وافراندنا عردي و برفره کرنا وي و جيك جدابونا ازمان و رنگت هوا اج نشانت شيانا خودنا هندي ادوية چنده دايا عبرتك بو خودان ديتن و ظانينا هيا. ومن آياته منامكم بالليل والنهار وابتغاؤكم من فضله إن في ذلك لآيات لقوم يسمعون. وجنشانت في شيانيا كو خود نوستن الشوه و روجه بو هوا کرا رحتی و تناهی چنکی بنوستن مروف رحتت بت وستیان نامینت و یروش بو هوا کرا جه بلافبون و خواستنا رزقی هندی توی چنده دایا نشان السرشیان خوده بو یو ملتی هنه یه گهداری شیرتا بکت و هزرا خود دا بکت. ومن آياته يريكم البرق خوفا وطمعا وينزل من السماء ماء فيحيي به الأرض بعد موتها إن في ذلك لآيات لقوم يعقلون. وجنشانت شياناوية أو بريسيا نشا هودت و جاهینش دنگ وانه دا ترسن و هندل خود بنا بارانه و او بارانش عورت بارینت و عردی پشتی هشک بوی پیشیند کتوه هندید و چنده دایا نشانه کل سرشیان خوده تمام و کاربنجهی و قنجیاوی هیا بو هر کسی که عقلک هبت به بیت سره. ومن آياته أن تقوم السماء والأرض بأمره ثم إذا دعاكم دعوة من الأرض إذا أنتم تخرجون. وجنشانت شياناوية كو عسمان عرد أب فرماناوي راوستياينا وكنجي بوينا ونهجياينا وعسمان نكفت يسر عردي باشي اگر خودل رجا قيامتهم برابون غازي کرن هنگي هن پلز دش گورت خودر كفن. وله من في السماوات والأرض كل له قانتون. وهر تشتكي العسمان وعردي اج فريشتا ومروف واجنه وحيوان وهشكاتي وشنكاتيا بو خود بتنيا افهمي اد فرمانا ويدانا والبن امري وينا. وهو الذي يبدأ الخلق ثم يعيده وهو أهون عليه وله المثل الأعلى في السماوات والأرض وهو العزيز الحكيم.
و خود بتنه یه خلکی جچنه یه اد آفرینت پاشی پشتی مرنه وان دوباره زندید کت و دوباره کرن آفراندن خلکی پشتی مرنه البر خود بصاناهی تره اج آفراندن وان بجارا ایکی و او بخو هر دول بروی بصاناهی نه و سالوخت بلنتر اد هر تشتکی دای او پی بیت سالوخدان بویه چو تشتکی وکی وینینه و او گهدیر بینر و او ظال کس نشته یکار بنجهد گوتن و کریارت خدا و تریو برنا خلکی دا. ضرب لكم مثلا من أنفسكم هل لكم مما ملكت أيمانكم من شركاء فيما رزقناكم فأنتم فيه سواء تخافونهم كخيفتكم أنفسكم كذلك نفصل الآيات لقوم يعقلون. گلی بود پارسا خود متلک بو هوش هوا بخو اینا اره ماش بنیت هوا ایک هیا پشک داریا هوا ترسقه هوا دا بکت و هینت بینن کوهین او وکی ایکن دا کوهین شوان بطرسن کچاهین اج پشک دارت خویت آزاد اد ترسن کو مال هوت ناف برا خدا لیک وکن هین پوی چنده اد رازینا بن و جا چاهین بو خوده پوی چنده رازید بن و اینش چیکریت خوده شریکه کی بوی بدانن و به رنگ آشکارا ام هجت و دلیلا بو خودن عقلت درست و ساخلم آشکارات کین. بل اتبع الذين ظلموا أهواءهم بغير علم فمن يهدي من أضل الله وما لهم من ناصرين. بلکی بود پارسا دیکفتنا دلچونت خو کریه دمیوان بزانین چاول بابو باپیرت خو کری و جا پشکداری وان ات نزانین و سردا چونه دا کری و کس نشت بریوی بدت هدایت یه خود او اجبر کفر و رگداری وی برزکری و وان چو پشتوانینن وانش عذاب خود رزگار بکن. فأقم وجهك للدين حنيفا فطرة الله التي فطر الناس عليها لا تبديل لخلق الله ذلك الدين القيم ولكن أكثر الناس لا يعلمون. و جاتو ای پیغمبر و هچی دیکفتنا تکری بر خراست بدوی دینی یه خود بوتا دانایی کو اسلامه و بردوام السر بمینه چونکی او ادیل خرستیا مروفی رد کود و مانا هول سر وی دینی خوبه و گردان پوی خرستیه و یا خود مروف السر چیکری گهارین بو چیکری خود و دینوی نینه او رکاراست یا خدانی دگهین تا رازیبون خوده و بحشتوی بله پتریا مروفا نزانن که او من فرمان پلتکری ای پیغمبر او بتنه دین راست. منيبين إليه واتقوه وأقيموا الصلاة ولا تكونوا من المشركين. وهين أبتوبة كرن وإخلاص الخد بزفرن وتقوى ويبكن وأمر فرمانت ويبجهبينن ونفجه بدرستي وتمام بكن وهين شوان بط باريسان بن يتشريكا بخدد بارستن دا أتدانن. من الذين فرقوا دينهم وكانوا شيعا كل حزب بما لديهم فرحون. وهين اشبط باريسو بدعچي وخدانت الدلچونا نبن اويت الدين خو گوهارتي ولديف دل خو هندك جي گرتي وهندك جي برداي وبوين پارتو دستك هندك جوان السر نحقي پشتا هندكات گرن هر پارتک ابوی تشتیا کیف خوشه یه النکوه هی خود بینن ادحق و خلکی نحق.
وإذا مس الناس ضر دعوا ربهم منيبين إليه ثم إذا أذاقهم منه رحمة إذا فريق منهم بربهم يشركون. و اگر نخوشی و بلایه که گهشت مروفا او اجدل ده هوار کنه خدای خو و او و نخوشی جسر وان راکت و جا اگر وی رحم اپوان بر و او نخوشی جسر راکر هنگی دستکه که جوان دوباره دل شرکی زفرن و ده پرستنا هندک دید گل خوده کن. ليكفروا بما آتيناهم فتمتعوا فسوف تعلمون. دا او کفر پوی تشتی بکن یما دایوان و ما منت پلوان کری و ما تنگاویج سر وان را کری و نخوشی نهلای و جاهین گلی بود پارسا خوشیه به برفرهیا ات دنیای دا ببن پاشی هند زانن کانه چه عذاب دب سر هوا دایت. أم أنزلنا عليهم سلطانا فهو يتكلم بما كانوا به يشركون. یان مهجتک آشکرا و کتابک بنبر ابسر وان بود پارسا دا اینا یخاره و شرک و کفروان درست در بخد. وَإِذَا أَذَقْنَا النَّاسَ رَحْمَةً فَرِحُوا بِهَا وَإِن تُصِبْهُمْ سَيِّئَةٌ بِمَا قَدَّمَتْ أَيْدِيهِمْ إِذَا هُمْ يَقْنَطُونَ. و اگر ما اجنک خو قنجیه که جساخلمی و برفرهی دامروفا کیفا وان ده پیت و او ادسر پی خدا ده چن و شکر منا کن و اگر اجبر گناه توان نخوشی و هجاری و ترس و تنگاوی بسروان دهات او بهیوید بن و جارکا دی وکی بری لبنوه و طبیعت پتریا مروفانه الدم تنگاوی و برفرهیه. أَوَلَمْ يَرَوْا أَنَّ اللَّهَ يَبْسُطُ الرِّزْقَ لِمَن يَشَاءُ وَيَقْدِرُ إِنَّ فِي ذَلِكَ لَآيَاتٍ لِقَوْمٍ يُؤْمِنُونَ. اره اوماوان نظانیه که هچی خود بوید او بجرباندن رزقوی برفرهد کت کانه ده شکره کت ایان ده کافر بد و هچیوی بوید او بجرباندن رزقوی برطنگت کت کانه ده صبر کشت یا نه هندی ادوه برفره کرن و برطنگ کرن دایا نشان بوی ملتی هنه یه باوری اب خود ادینن و کاربنجهی و دلووانیاوی اتزانن. فآت ذا القربى حقه والمسكين وابن السبيل ذلك خير للذين يريدون وجه الله وأولئك هم المفلحون. وجتو ای خودان باور حق مروف خوی نزیک اش مروفاینی و هاری کاریه و همی کار دی یت باش بده و تو اج خیر و زکات بده مروف هجار و پیتوی و یر ریونگی یه چمال نمای افدانه بوی چتره یه ابکار خو کنار خودت خازد و اوید وان خیر و باشیات کن او نیت خیر خود ابدست خوبه ادینن و جعصاباوی رزگارت بن. وما آتيتم من ربا ليربو في أموال الناس فلا يربو عند الله وما آتيتم من زكاة تريدون وجه الله فأولئك هم المضعفون. و هر قرکه هن اب انیت ربای بدن دا زیدهی بو هوا ابوی قریفه بید و او اتناف مال خلکی دا زیده ببید اول نک خود زیده نابد بلکی خودوی پیچت کت و هر زکات که هن اب انیت خیره و رازیبون خود بدن اوی او خود قبیلت کت و بو هوا گلک زیدت کت. الله الذي خلقكم ثم رزقكم ثم يميتكم ثم يحييكم
هل من شركائكم من يفعل من ذلكم من شيء سبحانه وتعالى عما يشركون خود ابتنه یهین آفراندین گلی مروفا پاشی رزق هوا ادوی دنیای دا دای هوا پاشی او هوات مرینت دم روژا هوا تمامت بد پاشی او هوا زندید کت و بو حساب و جزادان هواش گورارات کت اره اجهف پشکت هوا ایک هیا تشتکی اجوی چنده بکت یه پاکو بلند بد خوده اج الشرك وان بوت باريسا ظهر الفساد في البر والبحر بما كسبت أيدي الناس ليذيقهم بعض الذي عملوا لعلهم يرجعون خرابی اد هشکاتی و دریای دا پیدا بو وکی هشکاتی و کم باران و نخوشیا اجبروان گناهت مروفت کن دا او ابهند کریارت وان ات دنیای دا کرین وان جزا بدت دا بلکی او الخود بزفرن و توبه بکن و الگناهت خلیفه ببن و جحال وان چاک ببت و کار وان باش ببت قل سيروا في الأرض فانظروا كيف كان عاقبة الذين من قبل كان أكثرهم مشركين تو ای پیغمبر به جوان یت درو ابوی کری یا تو پیهاتی هین العردی بگرین و حضرت خود دا بکن و بر خو بدنه کان دیماهی وان ملتا چبو یت درو کری و کی ملت نوحی و عادی و ثمودی هند بینن دیماهی وان خرابترین دیماهی بو و پراستی پتریا وان شرک بخودت کرد فأقم وجهك للدين القيم من قبل أن يأتي يوم لا مرد له من الله يومئذ يصدعون وجاتو ای پیغمبر بر خوب ده دین راست کو اسلامه فرمان توی بجه بینه و تو خوبه و بگیره بری که رجا قیامت بیت چونکی اگر او رجهات کسک نابد بشت و گرینت خلق جت اینا وقتاندن و دبنا گلک رنگ دا کریارت وان بو بینا پیش چاف کرن من كفر فعليه كفره ومن عمل صالحا فلأنفسهم يمهدون هچی کافر ببت جزای کفراوی بویه و هرمانت آگری دایه و هچی باوری بینت و کار چاک بکت او جهی بخود بحشت دا خوشت کت اجبر کوان گهداری خود کربو ليجزي الذين آمنوا وعملوا الصالحات من فضله إنه لا يحب الكافرين دا خودش قنجیا خود جزای وان بدته یت باوری بخوده و پیغمبری وی اینایی و کریارت چاک کرین هندی او حج کافرانا کت ومن آياته أن يرسل الرياح مبشرات وليذيقكم من رحمته ولتجري الفلك بأمره ولتبتغوا من فضله ولعلكم تشكرون وج آیتت خود یتبنا نشان لسر توحید و شیانوی او تشت بری بارانه بومزگینی بای ابهنیرت دا عورا پاجد و جا خلکی پوی چند خوشت بد و داوش دلووانی خوه بارانه بدت هوا یا وارو مروف به زندید بن و دا گمی فرمان خودت دریای دا پریوه بچن و دا هین پریکا بازرگانی شقنجیاوی بخازن دا بلکی هین شکر قنجیا خوده بکن ولقد أرسلنا من قبلك رسلا إلى قومهم فجاءوهم بالبينات فانتقمنا من الذين أجرموا وكان حقا علينا نصر المؤمنين و پراستی مبری تای پیغمبر هندک پیغمبر بو ملتت وان هنارتبون
دا اوان بترسينن ومزگينية بدنه وبريوان بدن توحيده وانج الشركي باش ببن وجاو اپ معجزه و نشانت اشکرا و بوان هاتن بل پتریاوان کفر بخدای خوکر اینا مطول اجوان ید خرابی کرین وکر و معو تبرن و معو خدان باورت دی کفتنا پیغمبرا کری بسر اخستن و موسا ادگلوانت کین ید دروی ابتت کن اگر اول سر درو پیکرنا خو بردوام بمینن و باوری نئینن. الله الذي يرسل الرياح فتثير سحابا فيبسطه في السماء كيف يشاء ويجعله كسفا فترى الودق يخرج من خلاله فإذا أصاب به من يشاء من عباده إذا هم يستبشرون. خدای بای ادهنرت و عورب آوگران پیت آزرینت و کان چاوا خود حست کتن او وصاوی عوری العسمانی بلاوت کت و پرتت کت و جا تو دی بینی بارانش عورید بارد و جا اگر خود او بو بنیت خوها جود هنگی کیفوانت ایت و مزگینیت دنا ایکودو کو خود او عور اپنکوان وبر. وَإِن كَانُوا مِن قَبْلِ أَن يُنَزَّلَ عَلَيْهِم مِّن قَبْلِهِ لَمُبْلِسِينَ. هرچنده او بری هاتنا بارانت بهیوی بونجی چنکی باران اجوان هاتبو برین. فانظر إلى آثار رحمة الله كيف يحيي الأرض بعد موتها إن ذلك لمحيي الموتى وهو على كل شيء قدير. و جاتو ای بینر بر خوبده و هزراخو اد کارتی کرنا و بارانه اد شینکاتی و دارو باری دا بکه چاوا خود عردی پی زندید کت پشتی کو او مری و جاوی شینت کت هندی او یشیای وی عردی زندی بکته و دشت مریاجی زندی کته و او السر هر تشتکی خودان شیانه تشتکوی بیزار ناکت. ولئن أرسلنا ريحا فرأوه مصفرا لظلوا من بعده يكفرون. و اگر ام بایک خراب بسر شینکاتی وان دا پنرین و او ببینن کو شینکاتی وان ابوی بای خرابو و پشتی کسک بون زربو و پشتی اوه چندت بینن او دمینن کافری بخوده کن و قنجیاویش بیر کن. فإنك لا تسمع الموتى ولا تسمع الصم الدعاء إذا ولوا مدبرين. و جهندی توی ای پیغمبر تو نشی دنگ خو بگهین یوی ی دلوی مری یان گوه خو اش گهدانا حقیه گرتی و جاتو اش هند بخم نکوه قاف بوت پارسا باوریه بتا نئینن هندی اون اوکی کرو مریانه وان گوهل چنابت و اگر خو او ات آماده جیبن وان هاش چنینه و جا پاچاوا اگر او ات آماده نبن. وما أنت بهاد العمي عن ضلالتهم إن تسمع إلا من يؤمن بآياتنا فهم مسلمون. و تو ای پیغمبر بریوینا دا ریکی خود رکا هدایت البربر ذکری هما بتنه تو دنگ خود گهین یوی یه باوری ب آیت اطمئینای و جاو اد فرمانا خود دانه. الله الذي خلقكم من ضعف ثم جعل من بعد ضعف قوة ثم جعل من بعد قوة ضعفا وشيبة يخلق ما يشاء وهو العليم القدير. خدای هین اش چپک کلاوازو به بها آفراندین
پاشی پشتی لاوازی زاروکینی وی هزا ظلامینی دا پاشی پشتی وی هزه وی لاوازی پیری دا تشت خود بوید اش لاوازی و هزه اوت آفرینت و اوه پرزانا ببنیت خو ی خودان شیان السر هر تشتکی. ويوم تقوم الساعة يقسم المجرمون ما لبثوا غير ساعة كذلك كانوا يؤفكون. وروج قيامت ادئت وخده خلقيش قورت وان رادكتا و بطباريس سيندت خون و اوش دمك كم بيوتر الدنيا نمابون او اد سيندا خدات دراوينن كان چاوان ات الدنيا دا دراوت کرن و باوری پوی حقیقت اینا یا پیغمبر پیهاتین. وقال الذين أوتوا العلم والإيمان لقد لبثتم في كتاب الله إلى يوم البعث فهذا يوم البعث ولكنكم كنتم لا تعلمون. و اوت زانین و باوری بوهاتی دان اج فرشته و پیغمبر و خودان باورا گوتن اپراستی هن هنتیت ماین هندی خودت زانت و نویسی اش روژا آفراندن هوا و حتی را کرن هواش گورا و جاوه روژا وجین کرنه بله هوا ند زانی لو هوات دنیای دا کفر و درو پید کر. فيومئذ لا ينفع الذين ظلموا معذرتهم ولا هم يستعتبون. و جاروج قیامت عذر و خواستنا زوردارا چم فاینا گهین توان و جوان نایت داخواست کرن که او اب توبه کرنه خود اجخو رازی بکن بلکی او اب گنه توان اد اینا جزادان. ولقد ضربنا للناس في هذا القرآن من كل مثل ولئن جئتهم بآية ليقولن الذين كفروا إن أنتم إلا مبطلون. و پراستی ما بمروفت و قرآن داش همی مثلا اشکرا کرینه دوان چه هجت نمینن و اگر تو ای پیغمبر چه هجتکا راستگویتا اشکرا بکت بوان بینی مسوگر اوید کفر بتاکیری دی بیجن هماهین ای پیغمبر و دی کفتیتوی ادوی تشتیدا یهین بوما ادئینن ادنا حقا. كذلك يطبع الله على قلوب الذين لا يعلمون. وبختمك وكي في خد ختم الدلت وانت دات يترستي او نظانا يا تو اي پیغمبر پی اجنك خد هاتي. فاصبر إن وعد الله حق ولا يستخفنك الذين لا يوقنون. وجتو اي پیغمبر بهنا خو السروين خوشي فره بك ياش ملتتا ادگهتتا هندي او سوزا يا خود دايتا كتا ابسر بخطو خير بدتتا راستي او چو گمان تدانينا واوت باوري پاخرت نئينن بلا سفكي و ددلي بوتا چينكن.